خراب ہو. خیر میں بیٹھا بیان کر میرا راستہ بزرگ اللہ مدینے کھل بجے کے نہ وہ کئی آدھے بدر کہنا مدینہ بھی اتھائی سدے سے نبی کو بھی اتھائی سدے رب اوچی دے تھوا اگر بائی آج کر اللہ اللہ میں دلت سے میرا نبی مکہ چھوڑ کے مدینے گئے, ابو بکر صدیق مدینے گئے, عمر فاروق مدینے گئے, عثمان غنی مدینے گئے, وہ ہیکر کرار مدینے گئے, ایک لکھ چندی ہزار صحابہ اکو مدینے گئے, یا تئی رہے تھے تر لکھ اکوی ہزار صحابہ مدینے اس مدینے بیسو مار کا کہ مدینے کو ٹھیک سروس ہو آگو نا اللہ کی قسم مدینے بیسو اللہ اللہ جو ہوتا ہے عاشق وہ جاتا ہے در پر اچھنا سبحان اللہ اللہ مدینے کے حضور دخنا سبحان اللہ جو ہوتا ہے عاشق وہ جاتا ہے در پر نبی کو وہ در در بلاتا نہیں آئے در مصطفیٰ پہ جو آتا ہے یارو وہ در در پہ سر کو جھکاتا نہیں آئے اللہ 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 جب مدینے گھر بنی اللہ کی قسم نبی دے دروازے تے وانتا سی اللہ دے پاک پیغمبر اللہ اللہ نبی نے ہی کو در سکھائے ہی کو دروازے چ اللہ دے نبی فرمائے اللہ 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 دے پاک پیغمبر سارے کو دعوت دیتی مکے والے کو دعوت دیتی تے والے کو دعوت دیتی تے دعوت کیا دیتی وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَنُ الرَّحِيمُ پیغمبر تاور کی کائنات والو ہی کو معبود ہے بیا اللہ اللہ کوادا میرا بھی معبود ہی کو تے مشکل کو شاہ کون مارتا اللہ تنا تصدیق دل دیتا اپنا دل سے اپنا تصدیق کر اللہ نا ایک تصدیق کر بھی اپنا زور دکھنا مارکا دل دی شخص مارکا اگنا معبود کون ہے مشکل کو شاہ کون ہے ہر ایک کی سوئے والا کون ہے اللہ اللہ کئی لوگ آدھے بدن یار شادی تے خدا سندا نہیں ہے تے قبرے والے بھی مڑے دا نہیں ہے اللہ دے وے چہرہ مت تے دے سنن دی خاطر میں کو نظر بھی نہ دی تے میں کو گنی آندی ہے میں بے شک بندا ہاں میرے یوسف نبی دی پکار کو کون سنیا دیکھو اپنے اما دادا دے حق پتھر ودا مرے دے کو کھوج ٹھیکے ودا دے دے اللہ اللہ رب نے فرمایا جبریل اے رب جلیل فرمایا چل دی ودے میرا معصوم پیغمبر ستا سالا دا دیکھنی اپنے ابے کی جھولی چھوڑ کے نہیں دیتی اج مرے دے پے اسے مرے دے ابے اللہ اللہ اپنا جناب لا مرے دے پے نے اللہ اللہ جبریل جے ٹھیک کر دے میں نے تو خیال کریے اپنے پر میں لپیٹ کے نبی کو کھوج ملا دے وی چل دی من مت تک کے نال لگیا ایک طرح خود نکلایا اللہ اللہ رب فرمے دے قیامت دی معافی منشر میں خدا معاف کوئی نہ کرے سبحان اللہ اگر نبی دا مسئلہ بڑا اونچا ہوے مارے وہ کون بدبخت جڑا کہ نبی سارے مر گئے یا نبی دا شان بندے پھرا جتنا ہے جے دا ایو کیدا ہوے اللہ کو کتے تے سور دی موت مارے سنا کی دے میرا نبی اگر کو رب تو گھٹے باقی ساری کائنات کو نبی دا شان بدلے سبحان اللہ تکبیر اللہ اللہ میں حدیث بنا پڑھ دا اللہ دے نبی فرمایا انا بولی تو متہرا او کنات والے دل دنیا دے بال جم دے جے بچہ جم دے اونی ماں پانی تھیوے دیے ماں دے کپڑے پانی تھیوے دے جو چلیے دا خون شروع تھیوے دے ماں دے کپڑے پنیت بال دے وجود تے گنیا لگیا ویا ہون لے دئی میں کھڑے دیے صاف کر کے پر ماں دی چھاتی نال سنے دیے لیکن کائنات دے نبی فرمے دے انا بولی تو متہرا کائنات والو جن ویلے میں محمد جمیا میری اما بھی پاک ہے میری اما دے کپڑے بھی پاک ہیں میں محمد بھی پاک تے
اللہ اللہ قربان اگو نبی پاک اگو سبحان اللہ سارا کیدا ہے اتنی رب دا گھر پاک نہیں ہے اتنا کعبہ پاک نہیں ہے اتنا سونا محمد دا وجود پاک ہے اللہ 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 دی قسم قرآن پڑھتے سہی میرے نبی دا تعریف دیکھتے سہی آ میں قرآن کول پوچھا قرآن دسا میرے نبی دا چہرہ بڑا کیویں آ قرآن دے وضو ہے والليل اذا سجى قرآن والنہار اذا تجلا اے قرآن دسا میرے سونے نبی دا چہرہ کیویں قرآن دے قد نوا تقلب وجہ کا فی السماء فلنولینک قبلۃ ترضاها فول وجهک شطر المسجد الحرام نبی آسمان والے پاسے لے دا اللہ فرمے دے سونیا تیرا نگاواں سارے تیرے تے نوں تے اللہ فرمے دے میری نگاواں تے محمد دے چہرے تے اللہ دے چہرہ میں آپ بنا کے دے دا اللہ اللہ وے قربان جاوا اللہ جی کچھ میرے سونے محمد دیاں تعریفاں دے تے صحیح ہے قرآن پڑھتے صحیح ہے اللہ دا قرآن دے نور والقلم وما یسطرون ما انت بنی ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم اللہ اللہ عام حدیث لکھے نا صحابہ دی جماعت بابو بیٹھے نے اللہ اللہ قرآن بیٹھے پڑھ دے اللہ جی قسم ایک صاف صورت ہے یاسین بیٹھا پڑھ دے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم یا صحابی بیٹھا پڑھ دے تو عليك القرآن لتشقى إلا تذكرة لمن يخشى تنزيلا ممن خلق الأرض والسماوات العلى جغنا سبحان اللہ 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 محمد ربنا سبحان اللہ قاری ایوب صاحب دیاں اور جناب لا بھائی محمد صادق صاحب جنہوں نے پروگرام بڑے علماء کو سجے نے اللہ اللہ وہنا دے صدقے قران بیٹا زونی ہے اللہ انہاں تو عمرہ دراز فرماوے اللہ اللہ جڑے خود بھی قران نال محبت کرے دے اکو قران والے نال بھی محبت کرے دے اللہ دی قسم قران پڑھیندا پے اللہ دا قران دی وایلا قرئ القران فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون قرآن پڑھا مجھے اللہ دا رحمت نازل چیدر چیدر کہنا مالکا اے میں یاد اللہ دا قرآن بیٹھا دے خیر میرے دوست و بزرگو صحابہ کرام اللہ دا قرآن بیٹھے پڑھ دے رب جی فرمائے میرا پاک پیغمبر ذرا بہار تشریف گھن ونجو تو نی جماعت قرآن بیٹھی پڑھ دی اللہ اللہ یار کتنے خوش نصیب ان صحابہ اللہ دی قسم نبی ہونا دی کجری بیان دے اللہ اللہ صحابہ دے جب سونا پاک پیغمبر ہے اسا آخر تبیل ہے اللہ اللہ صحابہ دے یار نقشہ ایویں معلوم چیدا محمد چوری دا چادر بنیا بیٹھے اگو صحابہ محمد دے ستارے بنے بیٹھے لیکن اسو صحابہ نے محبت مارکا لیکن اسو مارکا ایسا کہیں کہ لوگ صحابہ کو مندے وجہ کرے نا بھائی بدبخت حیا کر اللہ اللہ صحابہ اللہ کی قسم نبی دے کھان دے تارے نے اللہ اللہ کون صحابہ او دیوانے محمد دے میں دیوانہ صحابہ دا او پروانے محمد دے میں پروانہ صحابہ دا لکا ہندی تے ایرانی مغل چینی تے جاپانی صحابہ پاک تو پڑیا ایہو کلمہ مسلمانی ہے تو اج مومن جیسی شانی ہے صحابہ دی مہربانی ہے لگا توحید دا نعرہ جو مستانہ صحابہ دا
اللہ کی قسم ہے صحابہ بولے کی تے قران نال لکھا کر اللہ اللہ بے حیا او بے ایمان و حیا کی تا کرو صحابہ دے تذکرے کی تے کرو صحابہ دیا اللہ کی قسم ہے سچن قران دے اولئک هم الصدیقون اللہ دے سچی جماعت یہ بھاوے شکل دا کالا ہے اللہ نہ ہم سے دلہن والا ہے نہ پیرانے اللہ دی قسم نبی دا غلام بنا بیٹھے یار مار کا مرے دے پن 14 مر دے پتھر بھی آل دے وجود رکھی کھڑے نے گرب گرب رے تے جوان کو سمائی کھڑے نے بڑا خود حال سنا بلالا بلالا دے جو جان مانگو تو جان دے گے جو مال مانگو تو مال دے گے مگر یہ ہم سے نہ ہو سکے گا محمد کا جاؤ صحابہ دے نوکر پاون بڑ سو نوکر مالکا اللہ تے کو صدیق دا غلام بناوے اللہ تے کو صدیق دے کٹے پہچن اٹھاوے نوکر بن تے صحیح اللہ دی قسم قربان جاواں اللہ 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 دی قسم صحابہ عشق واسطے مارا کھا دے نبی واسطے مارا پہ کھا دے اوے ہلے کھاون والی کو بھیا کرو صرف چمن چٹاں دا نام نہیں محبت ہی کو نیا دے محبت ہی کو دے نبی دے عشق وچ مار کھا اوے مارا اشا پہ کھا دے اے اللہ دی قسم حق نواز بچے شہید کرے کرے آدم تاریخ دے استقلال دے کر علی شیر حیدری دے امی عائشہ صدیقہ دے مست واسطے جان دی قربانی دے جیے اللہ دی قسم اللہ اللہ اے صحابہ دے نوکراں نے ای واسطے کم تر مرحوما دے اللہ اللہ کتنے عشق کم تر مرحوم ادا کرے آدیش نبی دے صحابہ دا نوکر بنوانے آدے بن یار نبی دے یارا پر سو جان نبی دے اللہ اللہ قربان جاوا خیر میں بیان کرم اللہ دے پاک پیغمبر آزاد بیٹھے نے اینو صحابہ بیٹھے نے نبی سی فرمایا صحابہ قران کیوں نہیں پڑھ دے تسا قران بیٹھے پڑھ دیا وے میں کو جبریل اطلاع دیتی ہے سونا تیری جماعت قران بیٹھی پڑھ دی ہے اللہ دے سونا بن ہن دا قران تو بھی سن تے میں رب کی سو دا سبحان اللہ اللہ دے پاک پیغمبر اساں سوالی انتظار میں تے اسے ہن آ گئے سونیا اللہ اللہ سان تے دوری انتظار تے سے تسا قران پڑھو سا قران سنو نبی شی فرمائے نہیں نہیں اج میں کو اللہ نے فرمائے میرا سونا صحابہ قران پڑھے نے تسا بھی سنو تے رب سن دے مسلمان ہے کہ صحابی نے جناب لا قران پڑھنا شروع کیتے سورۃ بقرہ پڑھتا بیٹھے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون قرآن مارکا بالے کو قرآن پڑھے سو کے کوئی نہ آج لوگ کاری سے بابا لے کو قرآن پر مار سے بخبر میں سے یا قرآن بخبر دے بلا ذرا اپنا وجود ہی دیکھو جا سا بولو دے وجود ہی دیکھو جا کو نہ سوا تیری سنی قرآن دا حافظ بکھا مر گئے تیری سنی بلا مارکا اے سنو سے قرآن دا حافظہ حلوہ شریف اتنا قادر تھا تو حافظ سے مر گئے حلوہ شریف بات گئے لوگ عمر اللہ کی قسم جلے سگریٹ پی دینا منہ بند چکر دل پرکار والا تھوے نک تو نکلے اللہ اللہ ایک تو دن منہ تو بند کی دینا تے نک ادھر اپنا تھو کرن پیا تے لب دا پوتے ہاتھ جا میں کسی کو بھی کھاٹ ہوئے مجھے لگا جی خان کل ونیا پہ جام کل مار کہے کہ نو تمام میں کبھلو جا بندہ بیٹھا دیا میں جے گیا تھار ایمیں ٹکی جنا اپنا شیشا پیچھا لگا ہویا ایمیں ٹھکان جو کھول اس میں ایمیں ملوم نہیں مان دی پھوسی پہی ہوئے پھوسا بنے مار کھا بس جناب اللہ ایمیں چاہتو سہیں چنگا بھلا تلی کے بگایا بل تلی کے جہاز میں چھوڑ پکری بیٹھا مار کھا تے ایمیں سچو سے تے پیجے ایمیں تھو تھو بیٹھا کرے اور ایمیں روحی دیلا جیتا رہا جال کھا دیو کلی شکل اٹھی مار کھا شاکو چلے اللہ اللہ شیخ شاہ جی رحمت اللہ علیہ بادشاہ تو کو نک تے نکل جب ملا حکیم کو لیا کہ بابا بڑا علاج کرنے کو ملا ہے حکیم نے کہا کہ مرے اے ملا شہر کی
کھڑے نا کترا کپڑا یہ نا کپڑا سارا گوجے ٹولے میں شیوا تیری جان کو خطرہ تھی بجے انہاں کے چلا جا لیو نک کا بٹھور جان کا بچ دیا شیخ صاحب جی کے بال جب میں خطرہ پیچھے نک کپڑ پہلے بادشاہ اعلان کرتا میری ساری ریاست رہے نا سب سے نک کپ چھوڑو کئی دفعہ بعد بے مل کا بندہ جو آئے نا تھے بے نکے رالنی پہ اکے بھائی نک کو آ گیا بھائی نک کو وہ کہ بے نکے تو سر مار کے چلاوا تھا میں چلاوا بھائی چلاوا تھا میں چلاوا تو تماخو پیتی وے نہیں اللہ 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 دی جی کو بھیڑا نہیں کھانا جی کو کچے منہ نہیں مرے تھے مسلمان ڈہ ڈا دیا رو چلاوا تھا میں چلاوا حدیث النبی صحیح اما شہر فرمیدی نبی صحیح کو میٹھے بچوں حلوہ شریف پسند آ ماکی شریف پسند آئی سبزی بچوں کدو دی بھاری گوشت بچوں بکرے لاگلے سانے والا گود اللہ اللہ امام ابو حنیفہ لکھی بیٹھے آقد فعل ہبی رسول اللہ جرا پیغمبر دی پسند کو پسند کر کے کھا بیٹا اللہ فرمیدی میں سو صحیح دا ثواب انعام چاہے اللہ اللہ میں بہت دونی کے بیان کرے ہم اللہ دی قسم قربان دا صحابی سورت بکرا بیٹا پڑھ دے ایویں پڑھتا پڑھتا جلے صحابی پڑھے فقلنا لهم كونوا قردة خاسئين اللہ اللہ نبی دا کمی جو ہم رو آگے نبی رو دے بیٹھن آپ دا جناب دا داری مرک پس گئی ہے حضور دا چولا پس گئے نبی رو دے بیٹھن ادر رب حبنی امتی امتی اللہ پچھلی قوم ادلال کی حسن دا کرے دا ہمیں کوئی گناہ کرے دا اللہ سیا سکنا چا بدلے دا ہمیں اللہ کئی کو باتر تے کچھ دی شکل بڑے دا ہمیں کئی کو سور تے پھر دی شکل دا بڑے دا ہمیں اللہ میری امت نال کیا کرے سے میں مسلمان ہوں نبی روتا بیٹھے اپنا اپنی امت کی خاطر اللہ میری امت نال کیا کرے سے اللہ سیا میری امت کے مسکین ہے اللہ اللہ رب نے فرمایا جبریل جلدی وانے میرے سونے نبی کو جلا دے جا اللہ کیا بن کیا تھا اللہ اللہ جبریل اے جگہ دی کرے اج ما کان اللہ لیعذبہم و تفیہم او سونا محمد کریم فکر نہ کر اللہ فرمایا تھا تو موجود ہو میں تیری امت کو عذاب میں کیویں دے سکتا اے سونا دم دم جوانی ہمارے لا عمرو قائم مہم لفی سکرتہم یا مہون جتا تیرے پیروں میں اتھائی خیرہ ہی خیرہ ہوں میں سونا جتا تو سا موجود رہے اللہ اللہ میں عذاب کیوں کر دے سا اللہ اے گال تے ٹھیک ہے اللہ میں تے دنیا تو چلا دے سا پر میرے بعد میری امت کا کیا حال بڑھتی ہے رب سی فرمائے سونا فکر نہ کرے تیرا روزہ مدینے بڑھتی درجی تے بڑھتی ہے اللہ فرمائے میں تیرے روزے پورے کہ میں تیری امت کو عذاب کہنا دے سا ہی نبی نرجال اللہ کرے لے سو جانی مرکہ اللہ اللہ سچی داری رب رسول ولی تیبیر سفے جاری خواری علی جنہ جاری لئی رب رسول دینا انہاں مردیاں پیڑیاں چاریاں نہیں ہے میں تا چوکی دار محمد دا اچھے گلی گلی دے وہو کا میں تا چوکی دار محمد دا اچھے گلی گلی دے وہو کا اجاز محمدی ہے تیار کھلو جائی تو سب نہ غافر لوگا بل پڑ جا لا الہ زور دا پڑ جا دل دے جنگ دور تھی بوزنی او مگرو تھا دے دوستو ذرا زور نال پڑ جا دل دے جنگ دور تھی جنہ پڑو جا لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ اشفی ربی جل اللہ ما فی قلبی خیر اللہ نور محمد نور محمد کان پت نصیب جڑا نبی کو نور نہ ملے سارا کی نبی دا بہنا نور ہے نبی دا تلنا نور ہے نبی دا تلاوت کرنا نور ہے نبی دا نماز پڑھنا نور ہے نبی دا حج پڑھنا نور ہے نبی دی جماعت نور ہے نبی دا مکہ بھی نور ہے نبی دا مدینہ بھی نور ہے وجہ قرآن نبی تے اترے اب وہ قرآن بھی نور ہے میں اللہ دی قسم چاہ کے آدھا محمد دی ختم نبوت کو نورن حلال نور ہے صدا کی دے نبی
نبی نور بھی بے مثال ہے، نبی بشر بھی بے مثال ہے، اللہ اللہ آپ کا بشر بھی کوئی نہیں ہے، آپ کا نور بھی کوئی نہیں ہے، اور تو کیسے کاری صاحب اینو بشر پیا دی نور پیا دی ہے، ذرا مسئلہ تے سمجھا، اللہ اللہ میں سمجھائی بنیا یار، ایک مگروٹھے دا پانی ہے، ایک زمزم دا پانی ہے، اے او بھی پانی تے بھی پانی ہے، او بھی زمین تو نکتے اے بھی زمین نکتے، لیکن علماء بیان کرن جڑا ہے نہ تو ہے پانی کو برابر اچھی کافر اچھی ویسی کیا چھو سی ملکہ کتا زمزم دا پانی کتا تیرے تونسے دا پانی وہی پانی کو بوتے بند کر کے رکھے سے دو چار دہا ڈھکن کھلے سے اے تا بدبو دار سیا پیو سی ذائقہ بٹائی پیو سی رگ بٹائی پیو سی مگر حاجا کو پوچھو جنے زمزم دا کپیا بھر کے چاہتے اللہ دی قسم قربان جاوا سال کے بعد جو ڈھکن کھول نہ خوشبو پہ تو فرق ہے نہ ذائقے میں فرق ہے معلوم تھیتے انہیں سارے پانے دا نور زمزم دے پانی دا شان اچائے اگو رب دی ساری خدائی وچوں میرے نبی دا شان اچائے پڑ جا الہ الا اللہ الہ الہ الا اللہ اے حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ اے نور محمد بڑا مقبول ہونا سبحان اللہ اچھی رات ٹائم اللہ فرمے دے میری جناب رحمت پہلے آسمان سے آ کر دیے کوئی ذکر کرنے والا کوئی رب کو جناب اللہ منگنے والا اللہ اللہ رب کو یاد کر اس وقت میں پردہ بیٹھا نور محمد صلی اللہ علیہ الہ اچھی آگ لا الہ الا اللہ لا الہ الا اللہ اول آخر ہی اللہ ظاہر باطن ہی اللہ حافظ ناصر ہی اللہ حافظ ناصر ہی اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ اچھی بول حفاظت کون کرے محافظ کون ہے مر کا حفاظت کون کرے دے کئی لوگ کو میں دیکھا بتا لگتا مکان ہے دہ لگتا مکان بنائی کھڑے اتنے کالی کنی ٹنگی کھڑے نے وہ ایک اس واسطے اگے یار متا ملا ٹپے متا نظر چمارے متا مکان گڈال سٹے اللہ دے وسانے میں حیا نہیں آندا منن تے کالی کنی دے یقین جگی دی نی بھی منن نہ قران تے یقین کیتی نہ نبی دے فرمان تے یقین کیتی وہ منن کئی بول کو چمدا بیٹھی ہے نبی منیا ابو بکر صدیق کو پڑھتا بیٹھی کچھ تے حیا کر اے کون ابو بکر صدیق ہے میں تے ڈٹھے نبی مکے وچ صدیق نالے اگو نبی اللہ دی قسم تے پکے تو اگے چلے صدیق نالے میں نبی غار دیا کھنا صدیق نالے بھائی نبی جنگ بدر کے صدیق نالے نبی احد کے صدیق نالے یار مکہ فتح دے صدیق نالے نبی غزوہ خندق کے صدیق نالے اللہ اللہ بے بولا اج بھی دیکھ جا اگر سونا محمد روزے چ موجود ہے اگو صدیق اج بھی نبی دے کٹھے موجود ہے نالے مر کے نا پوچھو حاجا کن اللہ جی قسم جی اٹھائی میں اللہ اللہ صدیق بھی نبی دے کٹھے ستا پے اگو عمر فاروق بھی کٹھے ستا پے یار کتنا خوش نصیب ہے میں تے نبی دی حدیث پڑھی نبی دے روزے تے نہیں کھڑیے ما بین بیتی و منبری روزت میری حاضر جنگا او کنات والوں میں محمد منبر میں رام کو لگن گئے میرے روزے دی آخری دیوار سارا ٹکڑا بہشت ہے پیا اللہ اللہ اس وقت میں بیٹھا بیان کرنا میں فرمایا اے خار بچ نال تے مزار بچ نال اللہ اے کے گنا مرکا یار جی کو نبی سمائی بے آپ نہیں سوتا اللہ جی قسم قربان جاما نبی خود فرمائی گئے ابو بکر کو میرے کٹھے سمائے اے سماؤن والا کنا شیر علی اگلا سما اللہ اللہ علی مطلع سماؤن والا ہے اس وقت جناب لا خیال کی تکر علی کو ملنا چاہنی تو صدیق کو ملنا چاہتا اللہ جی قسم صحابہ کو بے عیب مانے جی میں سونا محمد بے عیب ہے اگو نبی دے صحابہ بھی بے عیب ہے اللہ اللہ کو بندہ کے یار نبی چہبہ کل پاک ہے جب ہوں دے یار اے مر اے نبی بھی توہین نہیں بلد اگو نبی بھی پاک ہے ہوں دے یار بھی بول بول ہوں دے یار بھی
ابو بکر عمر عثمان و حیدر یہ پھول ہیں باغ محمد کے اور ان کے پھول صحرا میں بھی مرجھایا نہیں کرتے اللہ اللہ جی ہر مقام دینا لے اور ایک سمیت البدائی پہاڑ اللہ جی قسم مدینے والے انتظار کھل کھلن جو سہنا نبی آندہ پہ اللہ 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 جی قدر سہنا نبی کے سمیت البدائی مدینے کل اترے میں دے فاضلت پہاڑ کھلن تھے اتھائی صحابہ انتظار جن مدینے والے انتظار جن جلے سہنا نبی پہنچے حضور سی تن لہن اگو ایڈا جی بھی اب ابو بکر صدیق بھی ہے میری دادی نے میرا مصطفیٰ سوار ہاں اگو دادی بھی ابو بکر صدیق تھی اللہ اللہ یاد نبی علیہ السلام اترن ایک صحابیہ دے دار رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے ہاں تشریف لے چلو میں جناب لشکر کی دعوت انتظام کی بیٹھا اللہ اللہ بے صحابیہ کے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے کول ملو میں تے سب دا انتظام کی بیٹھا ایک تیسرا صحابیہ دے ادے یا رسول اللہ میں جناب اللہ اللہ سارے مدینے والے چھوٹے بڑے عورتیں مرد انہاں دا بھی تے توڑے سب دا انتظام کیتی بیٹھا میرے سونے نبی فرمائے صحابہ دعوت آنے والے پہنچی کہ میں محمد کے دی دعوت قبول کرا میرے سونے نبی فیصلہ کیتے یار میں دادی دی مہان گڈا دی کم تے دسنا اللہ اللہ دیکھو اج جناب لداچی کتھاں دا دیے میں محمد ہودی دعوت قبول تے کرے سبحان اللہ اگو نبی دا فیصلہ دی رحمت کچھ بولنا مرغا اگو نبی دا فیصلہ بھی اللہ اللہ قربان دما صحابہ کے جا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بالکل ٹھیک فرمے دے آپ جو فیصلہ کرے سو اصا تھوڑے فیصلے کو منے دے ہیں میرے دوستو بزرگو قربان دما اللہ جی قسم میرے سونے نبی نے فیصلہ کیتے میں ڈاکی دی مار کو ڈاکی دی کن تے سدے نا اللہ اللہ تسا انتظار کرو کہ شے کی سور بول پہ سنا دے نا مالک سبحان اللہ شرے کی ساری زبان بڑی میٹھی زبان مالک اے بھی گل اس شرے کے کو اپنا شعور کائیں نکال کا اللہ اللہ دنیا کھا دے سرے کے کھڑے اٹھے کر ادھارا پیڑ پوئے چھوڑے بس ماں سا اللہ اللہ بھاوے کھ کا لکھ ہی پھرنا پوے کرے گے جناب رستے جنا خیر میرے دوست بزرگ سرے کی جا شہ رکھے دے جن نبی فیصلہ کی دے جو ڈاچی دی مار کو ڈاچی دی کر دے نا ایتھے ہی سرے کی جا شہ رہ دے آدے بد سنی علایا مسکاری کر کے بد سنی علایا مسکاری کر کے واگا سکے سامنے ڈاچی دے سر واگا سچے شام ڈاچی دے سر جتھان ڈاچی بازی ہے میں بھی ہوں دے تل تے جتھان ڈاچی بازی ہے میں بھی ہوں دے تل تے خوش تھی کہ ہر کوئی گھر پیار سگارے ڈاچی محمد دی تہوار جائے اللہ اللہ قربان دا غریب صحابی ناؤدا ابو ایوب انصاری اللہ اللہ اپنے گھر بیٹھے تھیا صفائی کر کے گھر بیٹھے تھیا اد اللہ بے صحابہ تا تیرے نبی کو گن دیکھ لین اللہ میں تے غریب آدمی او دا تا دے سن اللہ میں موجا تھی شا پریشان تھی جا اللہ سیا میں جناب دا گھر بیٹھا تھیا اللہ سیا او تا خود کھنن واسطے دیکھ لین تے اللہ میں تے دے گلو کھلا مگدا تے تیرے نبی مسئلہ بیان کیتے رب گلو منگے دا خالی نہیں لٹے گا اس وقت صاحب دا کی جائے میں اللہ کو منگتا بیٹھا اللہ دا قرآن دے وہی سال کئی بادی انی فإنی قریب اجیب دعوت دائے اذا جان فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون اللہ جی قسم ایوب ابو ایوب گھر بیٹھے تھیا نبی جی ڈاچی جلدیاں دیا تے دروازے تے بہ گئے حضرت جناب ابو ایوب رضی جدی صحابہ کہ یا رسول اللہ ڈاچی بھول گئی ہے او تا مت میں کہنے استقبال واسطے نبی فرمائے کہنا کہنا فإنها مامورۃ من اللہ اے اللہ دے حکم نال چلدی پئی ہے معلوم جی دے ایک واں محمد کریم دے ہاتھ تے اگو ڈاچی دی بئی واں میرے سونے اللہ دے ہاتھ تے نبی جی فرمائے اللہ دے حکم چلتی پئی ہے اللہ اللہ